دعا امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ مالک اللہ، مجلس عزا اپݨے دربار اچ قبول فرما۔ بانیان مجالس دے نیک حاجات پورے فرما۔ جتنے عزادار مومن چل کے آئن، جو نیک حاجات رکھدن پورے فرما۔ مالک اللہ، جو بے اولاد ہن، حسین دی خالی جھولی دا واسطہ ای، جیندا پتر ہک ݙینہہ اچ ترے دفعہ کٹھا ہے۔ ماء ݙیہدی رہی ہے، جیندی رہی ہے۔ جیڑھی سیݨ پتر دے ٹرݨ دے بعد وت نہ ٹھنڈا پاݨی پیتا ہے تے نہ چھاں تے ٻیٹھی ہے۔ مالک اللہ، جیڑھیاں جھولیاں سکدیاں ہن، اولاد نرینہ عطا فرما۔ مالک اللہ، جو بے جرم قیدی ہن، قیداں رہا فرما۔ مالک اللہ، ہر مومن عزادار نوں اس وقت تک موت نہ ݙیویں، جے تک بھیݨ تے بھرا دی نگری نہ ݙیکھن۔ او جا ضرور ݙکھا، جتھے 70 قدم دے فاصلے تے سر تے قرآن رکھ کے آہدی رہی ہے، نہ مار، میݙا ترے ݙینہاں دا تسا بھرا ہے۔ مالک اللہ، پہلی اور آخری دعا ہے، ساݙے وارث حقیقی امام زمان دا جلد ظہور فرما۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ نعرۂ تکبیر۔ خالق حقیقی دا نام بلند آواز نال۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، ول نعرۂ حیدری، بآواز بلند صلوات۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، اچی صلوات پڑھی۔ اجازت ہے جناب، میں تھوڑے وقت اچ نوکری ݙیواں۔ صلوات بلند آواز نال پڑھو۔ حسین دے ناں تے فکس کر چا، اے پیسہ راحت تے چین ݙیسی۔ بسم اللہ، زندگی دراز ہو۔ چاچا سائیں، اڄ اوکھا دور ہے، دولت بڑی پیاری ہے، بندے پیسے جوڑ جوڑ کے رکھدن۔ و جنہاں کول ہوون، او مڑ کوئی بینک دی زینت چا بݨیندا ہے، کوئی کاروبار کریندا ہے۔ کوشش ہوندی ہے بھئی ہکے رات اچ کدائیں 10 گنا ہو ونڄن نا تاں کیا بات ہے۔ ایویں ڳالھ ہے نا، ہر بندہ ایہو چاہندا ہے۔ لیکن ہر بندہ کوشش کریندا ہے پیسے دگنے ہوون تے گھر رکھاں تے میݙے اکھیں دے سامݨے ہوون۔ میں سوال اے کرنا چاہناں، ہر کہیں کوں تاں دولت پیاری ہے، تے جیڑھا عزاداری تے خرچ کرے، انہاں نوں منافع کون ݙیسی؟ سبحان اللہ۔ چاچا سائیں ہے نا؟ حیدری آئے۔ انہاں نوں منافع چاچا سائیں کون ݙیسی؟ تائیں آہدا پیاں، حسین دے ناں تے فکس کر چا، اے پیسہ راحت تے چین ݙیسی، بروز محشر سنبھال گھنیں، منافع اس دا حسین ݙیسی۔ بسم اللہ، سبحان اللہ۔ حیدری آ۔ صلوات بلند آواز نال پڑھو جی۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین۔ سوہݨی صلوات۔ صاحب التاج والمعراج سیدنا و شفیعنا ابی القاسم محمد، بلند صلوات۔ نو ویر مرا کے شام دی ملکہ تے جݙاں گزری اے مقتل گاہ چوں، کر پکھی بند پرواز ڳئے میری سائݨ دے شرم۔ شرم حیا توں۔ مرحبا۔ جیڑھے عزادار مکاݨ ݙیوݨ آئے ہو۔ کر پکھی بند پرواز ڳئے میری سائݨ دے شرم۔ ایݙی پردہ دار بی بی ہئی جیندا نوکر عباس ہووے۔ مرحبا۔ نو ویر مرا کے شام دی ملکہ جݙاں گزری اے مقتل گاہ چوں، کر پکھی بند پرواز ڳئے میری سائݨ دے شرم۔ شرم حیا توں۔ مرحبا۔ مقتل دی حالت کیڑھی ہئی؟ جیڑھے عزادار ٻیٹھے ہو، ماواں دیاں جھولیاں چ۔ آہدا پیا ہک لاش اٹھی بن بازواں دے، کھا غیرت مݨ دریا توں، کئیں لٹی ای چادر، فضل دا بابا پچھے ول ول آن۔ عون دی ماء، جی سید ہے، میں نوکر سے لکھ دفعہ۔ کئیں لٹی ای چادر، فضل دا بابا پچھے ول ول عون دے۔ مرحبا، زندگی دراز ہووے۔ چاچا سائیں، لاشاں بلند ہوئین۔ اس ویلے دو چھوٹے چھوٹے ہتھ سئیݨ دے قدماں تے آئے، نواز آہندے، پھپھی، گلے نہ ݙے۔ بی بی آہدی ہے، تساں کون ہو؟ آواز آہندے، عباس دیاں دھیاں۔ توں گلے ݙینی؟ آہدی ہے، میں شام پئی وینی ہاں، ساݙے بابے دی لاش بلند ہووݨ لڳ ویندی ہے۔ بی بی آہدی ہے، ٹر ونڄو، گلہ نہ ݙیساں، میں چپ کر کے شام پئی وینی ہاں۔ اللہ گواہ ہے، علی دی دھی آکھیا، چپ کر کے شام پئی وینی ہاں۔ غازی دی لاش تڑپی ہے، علی دی دھی بھرا دی لاش دے پاسے ݙٹھا ہے۔ غازی دی لاش دے پاسے ݙیکھ کے آہدی ہے، تکلیف نہ کر، میں راضی ہاں۔ تے بھیݨیں دا قدر شناس میں ڄاݨدی ہاں، ساݙے پردیاں دا تینوں ہر ویلے احساس۔ مرحبا۔ جی میں نوکر ہاں سائیں، لکھ دفعہ۔ جی نوکر سید آہدے۔ تکلیف نہ کر، میں راضی ہاں۔ تے بھیݨیں دا قدر شناس میں ڄاݨدی ہاں، ساݙے پردیاں دا تینوں ہر ویلے۔ ایݙا ݙکھا ویݨ علی دی دھی کیتے۔ عزادارو، تڑپھیا جناب عباس۔ بی بی آہدی ہے، چادر دا ارمان ٻہوں اے، ہک ڳل توں جگر اداس اے، تے اڄ کئی واری میتھوں شمرے پچھیا اے، تیݙا کن ڳیا اے ویر۔ ویر عباس، بسم اللہ۔ جی سید آہدا، نوکراں، بڑی مقبول مجلس ہے، میں ہزار دفعہ آکھاں۔ اڄ کئی واری میتھوں شمرے پچھیا اے، تیݙا کن ڳیا ویر۔ ویر عباس۔ بسم اللہ۔ خوش قسمت ہن او اکھیں جیڑھیاں مظلوم دے غم اچ روندیاں ہن۔ رووݨ دا صلہ پتہ قبر اچ لڳسی، جݙاں بغیر سر دے لاش آ کے آکھسی، آرام نال پچھو۔ مرحبا، مرحبا۔ جی سید آہدا، جی میں نوکر ہاں۔ جݙاں بغیر سر دے لاش آ کے آکھسی، آرام نال پچھو، میݙی بھیݨ دے برقعے نوں روندا رہیے۔ زندگی دراز۔ جی نوکر سید آہدا، جݙاں مجلس تے آیا کر، ایہو سوچ کے آیا کر، جنازہ 72، جنہاں دفناوݨا ای او شام ٹر ڳئین۔ تیرے واسطے 72 جنازہ چھوڑ کے ڳئی ہے، آہدی رہی ہے، جیڑھے ویلے ویلا ملی، کہیں ویلے میرے اکبر دی برچھی نوں روویں، کہیں ویلے میرے قاسم دے سہریاں نوں روویں، کہیں ویلے میرے اصغر دے تیر نوں روویں۔ آہدی رہی ہے، اونکوں روویں جیکوں میکوں کہیں نہیں رووݨ ݙتا۔ بھرا دی لاش تے آ کے آہدی ہئی، حسین کئی شام پئی سݨیندی۔ مرحبا۔ جی سید آہدا، جی سید آہدا، نوکر۔ آہدی رہی ہے، کئی شام ہے، میں شام پئی ویندی آں۔ دعا منگی کرو، شالا انج کوئی نہ اجڑے، جیویں علی دیاں دھیاں اجڑیاں۔ سید آہدا، تیری جد دی قسم ہے، چاچا ناظم حسین کائنات اچ ݙیکھ، کݙاں سݨوی بھرا دی قل خوانی ہووے تے بھیݨ دی پیشی۔ جݙاں 13 محرم دا چن چڑھیا ہے، سید آہدا، تیری جد دی قسم ہے، ابن زیاد دے دربار اچ بھرا دے سر دو ݙٹھا ہے۔ آہدی ہے، ناراض نہ ہوویں، اڄ تریجھا ݙینہہ ہے، تیݙی قل خوانی آئی۔ آہدی ہے، میں مجبور ہاں، او میں پہلی پیشی تے آئی۔ صدقے بھائی۔ جی نوکر، لکھ دفعہ جی سید آہدا، نوکر ہاں، بسم اللہ چاچا۔ اللہ گواہ ہے، جݙاں دربار اچ آئی ہے، سیݨ فضہ ݙٹھا ہے، کہیں ویلے کنڈ توں متھا چیندی ہے، دربار دے دروازے دو ݙیہدی ہے۔ فضہ سیݨ سر چم کے آہدی ہے، ماں مر ونڄیں، دروازے دو کیوں ݙیہدی ہے؟ آہدی ہے، اماں، اڄ بابے دا وعدہ یاد آئے۔ کیڑھا وعدہ؟ جݙاں 19 نوں ضرب لڳی ہئی، میں سر جھولی اچ پایا ہئی، آہدا ہئی، دو چیزاں ادھوری ہن، ہک سجدہ، ہک خطبہ۔ میں آکھا ہئی، سوکھا کیڑھا ہے؟ آہدا ہئی، سجدہ سوکھا ہے، خطبہ اوکھا ہے۔ میں آکھا ہئی، سجدہ ڄاݨے تیݙے پتر ڄاݨن، خطبہ ڄاݨے میں درداں ماری ڄاݨاں، لیکن ہکو وعدہ کر، جݙاں خطبہ پڑھاں سݨݨ ضرور آویں۔ صدقے، صدقے، صدقے۔ اماں میں تاں خطبہ، جی میں نوکر ہاں سید آہدا۔ آہدی ہئی، اماں، آہدا ہئی خطبہ اوکھا ہے۔ میں آکھا ہئی خطبہ میں پڑھساں، جݙاں پڑھاں سݨݨ ضرور آویں۔ اماں میں خطبہ پئی پڑھدی ہاں، بابا نہیں آیا۔ یا دربار اچوں آواز آئی ہے، میں رتوکا آیا وداں۔ او میݙی شرم آلی دھی، توں میݙے سامݨے ناویں ٻلیندی، اللہ ڄاݨے شرابی نال۔ مرحبا، سبحان اللہ، زندگی دراز ہو۔ مولا کائنات تہاݙا ٹرا ہے قبول منظور فرماوے، سدا زندہ و سلامت رہو۔ ہک حصہ عبادت دا مکمل ہو ڳیا۔ اجازت ہووے، بالکل مختصر ٹائم which میں سئیں ہک شعر قصیدے دا جناب نوں سݨا ݙیواں۔ صلوات بلند آواز نال پڑھو۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، اچی صلوات۔ خاندان کریم ہے، لجپال ہن سید، اے نیت ݙیہدن، حیثیت نہیں ݙیہدے۔ اے ݙیہدن آیا جو ہے، آیا کیڑھی نیت نال۔ اے نہیں ݙیہدے کوٹھیاں کتنیاں ہن، کاراں کتنیاں ہن، جائیداداں کتنیاں ہن، اے ݙیہدن آیا جو ہے، آیا کیڑھی نیت نال۔ سبحان اللہ۔ بسم اللہ۔ قرآن دی قسم ہے، حبش دی وسدی ہے، نام میمونہ ہے، اشکبوس بادشاہ دی دھی ہے۔ سیداں دے دروازے تے آئی ہے، نیت جو پسند آئی ہے، ماء توں بغیر ٻلیندے ہی نہیں۔ سبحان اللہ۔ جݙاں اے بی بی دنیا تے آئی ہے نا چاچا جی، تے اشکبوس بادشاہ ہتھاں تے چایا۔ اس دور اچ ہر بادشاہ کولوں راملی ہوندے ہن، جیڑھے آوݨ آلے حالات ݙسیندے ہن۔ اشکبوس بادشاہ راملی دے کول آیا، ݙیکھ کے آہدے، اللہ مینوں دھی عطا کیتی ہے، دھی ہوندی ہے رحمت۔ اے ݙس، اس میری دھی دا مقدر کیا ہے؟ راملی چپ کر ڳیا۔ بادشاہ آہدے تنخواہ ہی ݙینا، دسترخوان تے لنگر ہی کرینا، میں ڳل پچھی ہے توں چپ کر ڳئیں۔ راملی ݙیکھ کے آہدے، جیڑھا کجھ میݙا علم ݙساوے ݙساں چا۔ بادشاہ آہدے، اوہا ڳل تاں میں پچھداں، تیݙا علم کیا ݙسیندے؟ توں جو چنڳا راملی ہیں، مینوں سارے حالات ݙسیندیں، تے میں پچھے میری دھی دا مقدر کیا ہے، ایندی زندگی کیویں گزرسی؟ قرآن دی قسم ہے، ایݙا جملہ ہے، شام تک یاد رہسی۔ راملی بادشاہ دے پاسے ݙیکھ کے آہدے، کیا ݙساں، میرا علم ݙسیندے جبریل جیسے ملک نوں دروازے تے کھڑا سڳدی۔ سبحان اللہ۔ حیدری۔ وقت بدلدا رہیا، بہت طولانی مضمون ہے۔ بابا ٹر ڳیا، تخت تے آ ٻیٹھی۔ رعیت راج بڑا پیار پئی کردی ہے۔ بڑے نیک نیت دے لوگ ہن۔ بی بی ہک دن آکھیا، کیوں نہ ہووے، بابا آہدا ہئی ملائکہ تے حکومت کر سڳدی۔ بی بی آہدی، کیوں نہ ہووے، اے تخت تاج چھوڑ کے ملائکہ تے حکومت کراں۔ وت دل اچ خیال آیا، پہلے او گھر تلاش کر جتھے ملائک نوکری کردن۔ سبحان اللہ۔ تہاݙے سمجھݨ دے صدقے۔ نگاہ اٹھی چاچا سائیں، کائنات ساری نوں ݙیکھ کے دہلیز سیدات تے نگاہ ونڄ رکی۔ بس تخت تاج چھوڑ ݙتا۔ رعایا نوں سݙ کے آہدی، میں اگر حکومت نہ کراں، بادشاہ کوݨ ہے؟ انہاں آکھیا، تیݙے بعد تے بادشاہ تیݙی جتی شاہی کریسی۔ سبحان اللہ۔ جتی تخت تے رکھی، چھوڑ کے ٹر پئی۔ انوں جناب میمونہ دی سواری ٹری، ادوں پنج تن دی پاک انجمن انتظار پئی کردی۔ سبحان اللہ۔ دہلیز سیدات تے آ کے سواری رکی، تہاݙے سمجھݨ دے صدقے۔ پہلا قدم، پہلے دہلیز تے پیشانی رکھی، صلوات پڑھی، وت اندر قدم رکھیا، اندر جنت دا ماحول ہئی۔ سبحان اللہ۔ عزتاں دی چاچا سائیں حد مک ڳئی، رسول دھی سݙیا، علی و بتول بھیݨ سݙیا، حسنین ماء پئے سݙین۔ سبحان اللہ۔ قرآن دی قسم ہے، بڑی خوش ہے جناب فضہ۔ جݙاں آئی نا، وت جݙاں اس دروازے تے آئی تاں پچھیس، ہیں بی بی، اے جو ملائک اتردن، حسنین دی ماء کولوں، ہیں معظمہ، اے جو ملائک آندن، انہاں نال ڳل کرݨ دا انداز کیا ہے؟ سبحان اللہ۔ میں محنت پیا کرینا، انہاں نال ڳل کرݨ دا انداز کیا ہے؟ بی بی فرمایا، بھیݨ فضہ، اے قرآن سݨدن تے قرآن پڑھدن۔ وت اتنی نوکری کیتی چاچا سائیں، کچھ عرصے دے بعد ملائک پچھدے ہن، میمونہ سیدہ نال کلام کرݨ دا انداز کیا ہے؟ حیدری آئے۔ بسم اللہ، گرمی ڈھیر ہے، بندے تھکے ودن۔ بسم اللہ، زندگی دراز ہووے تو میں جناب نوں ہݨ قصیدہ سݨاواں۔ تو قبلہ ہک ݙینہہ ݙٹھس گھر اچ فاقے ہن۔ بی بی نے کاغذ قلم دوات چایا، کچھ چیزاں چاچا سائیں لکھیاں، علی بادشاہ دے سامݨے پیش کیتیاں۔ مولانا او ݙیکھ کے مسکرا پئے۔ ہݨ اے میں نہیں آہدا بھئی معجزے نال منگوایا یا بازار اچوں۔ جتنی بی بی نوں حسرت آئی بھئی جلدی آون، اس توں کئی گھڑیاں پہلے بادشاہ او چیزاں پیش کیتیاں۔ سیݨ فضہ علیحدہ حجرے اچ گھن ڳئی، پہلا ناں میمونہ ہئی۔ انہاں چیزاں نوں ملایا، چاندی بݨا سڳدے ہیں، شہزادی ہئی۔ کچھ دیر دے بعد بہترین جیہا چاندی بادشاہ دے دربار اچ پیش کیتی۔ علی بادشاہ ݙٹھا، سرکار فرمایا، میمونہ توں تاں فضہ ہیں۔ سبحان اللہ۔ اتھے فضہ دا لقب اتھے ملے۔ توں تاں فضہ ہیں، توں تاں ٻہوں سوہݨا چاندی بݨائے۔ بی بی خوش ہوئی، میرے ہنر تے علی داد ݙتی ہے۔ اڳلی ڳل، علی بادشاہ مسکرا کے آہدن، بھیݨ فضہ، اگر انہاں چیزاں چ ہک ہور چیز ملاویں تاں ٻہوں اچھا سونا بݨدا ہے۔ سبحان اللہ۔ قدم چم کے آہدی ہے، مولا وت اے فاقے کیوں ہن؟ بادشاہ فرمایا، رحمت للعالمین نبی دا گھر ہے۔ زندگی سوہݨی پئی گزریندی۔ ہک ݙینہہ آکھس، اجازت ہووے تاں میں گھر وینی ہاں۔ گھر ونڄݨ دا نام آئے، وت پنج تن دی پاک انجمن کٹھی ہوئی۔ حسنین شریفین ݙیکھ کے آہدن، نانا، اس نوں گھر نہیں ونڄݨ ݙیوݨا، بھاویں ماء ہی کیوں نہ سݙݨا پووے۔ سبحان اللہ۔ کافی عرصہ گزر ڳیا چاچا سائیں، جتھے شہزادی آئی، او لوگ ٹرے، انہاں آکھیا، ساݙی شہزادی آئی، ساݙے بادشاہ دی دھی آئی۔ کوئی خبر ونڄ لویے، ڳئی اے تے وت آئی نہیں۔ سبحان اللہ۔ او رعیت راج جݙاں مدینے آئے، ٻاہروں ہݨ رعیت راج اے، اندروں سئیݨ فضہ اے۔ اس دا ناں اے قصیدہ، اجازت ہووے تاں میں جناب نوں سݨا ݙیواں۔ صلوات بلند آواز نال پڑھو۔ تو رعیت راج جݙاں ٻاہر آ کھڑی ہے نا، تے انہاں بار بار آکھے، میمونہ، میمونہ۔ سئیݨ ڳل کیتی ہے۔ سݨاواں قصیدہ؟ ہک نعرہ سݨاؤ، میں جناب نوں قصیدہ سݨاواں۔ اے میمونہ نہیں ہݨ فضہ، میں پاک بتول دی دائی ہاں، میمونہ نہیں۔ جیو، ݙوویں ہتھ بلند کر کے، حیدری۔ میں پاک بتول دی دائی ہاں، میمونہ نہیں۔ جیو بے شک۔ ہݨ فضہ۔ استاد جی، کیا بات ہے۔ بسم اللہ۔ سبحان اللہ۔ میمونہ نہیں ہݨ فضہ۔ انہاں آکھیا، او تخت تے تاج، رعیت راج، جیڑھی ڳل بی بی کیتی ہے، شعر پڑھنا۔ بسم اللہ۔ ہاں۔ او تخت میرا معیار تنا، تائیں شاہی چھوڑ کے آئی ہاں۔ سبحان اللہ۔ حیدری۔ سبحان اللہ، زندگی دراز ہووے، بڑی دعا مل ڳئی۔ بسم اللہ، میں نوکر ہاں سائیں، ممبر دی قسم ہے، چاچا سائیں۔ انہاں آکھیا، ہݨ فضہ بݨ ڳئی ہیں؟ بی بی آہدی ہے، فضہ بݨ ڳئی ہاں۔ اچھا، آئی جو ہیں، اتھے مقام کیا ملیئی؟ تیری شان کیا ہے؟ رتبہ کیا ہے؟ بی بی مسکرا کے انہاں دے پاسے ݙیکھ کے کیڑھی ڳل کیتی ہے؟ دھی پاک رسول سݙیندے، ماں حسن حسین بلیندے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بسم اللہ، میں راضی ہاں۔ مکمل شعر جناب دی نذر کرنا چاہنا، کیویں بھائی؟ دھی پاک رسول سݙیندے، ماں حسن حسین بلیندے۔ دھی پاک رسول سݙیندے، ماں حسن حسین بلیندے۔ میں تے عرشیں ناز کریندے، ملکوتاں دا سردار جیڑھا، اوکوں آکھدی اپݨا بھائی ہاں۔ سبحان اللہ، کیا بات ہے، میں راضی ہاں۔ بہت بڑی گرمی ہے، اتنی بڑی داد ہے۔ ہک دن رسول پاک آئے، جناب سیدہ حسنین دی ماں ݙیکھ کے آہدی ہے، بابا کل میری دعوت قبول کرو۔ سرکار فرمایا، قبول ہے۔ ݙوجھے ݙینہہ علی بادشاہ آکھیا، میری دعوت۔ سرکار فرمایا، قبول ہے۔ تریجھے ݙینہہ امام حسن، چوتھے ݙینہہ امام حسین، پنجویں ݙینہہ بی بی ݙیکھ کے آہدی ہے، سئیں کل نوکر دی دعوت قبول کر۔ سبحان اللہ۔ سر چم کے آہدے، نوکر نہیں، توں میری دھی ہے۔ صلوات بلند آواز نال پڑھو۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، اچی صلوات۔ بسم اللہ۔ مولا کائنات جو مومن بیمار ہن، شفائے کاملہ و عاجلہ عطا فرماوے۔ استاد نذر حسین نوں مولا شفائے کاملہ و عاجلہ عطا فرماوے۔ صلوات بلند آواز نال پڑھو۔ بسم اللہ۔ میری دعوت قبول کرو۔ سرکار فرمائے، قبول ہے۔ بسم اللہ۔ میری دعوت قبول کرو۔ سرکار فرمایا، قبول ہے۔ صبح ہوئی، جݙاں بادشاہ تشریف لایا ہے، چلھے چ اڳ ہی کوئی نہیں ٻلدی۔ بسم اللہ۔ سرکار فرمایا، فضہ دھی، دعوت جو ݙتی ہئی، کوئی انتظام نظر نہیں آیا۔ بی بی ݙیکھ کے آہدی ہے، تساں کلے میرے مہمان نہیں، اڄ تساں پنج میرے مہمان ہو۔ بسم اللہ۔ پنج مہمان ہے، انتظام تاں کوئی نہیں۔ اس ویلے بی بی سرکار دے پاسے ݙیکھ کے کیڑھی ڳل کیتی ہے؟ بالکل ہر چیز تیار ہے، بس تہاݙا انتظار ہے۔ سبحان اللہ، کیا بات ہے۔ حیدری۔ مکمل شعر جناب دی نذر کرنا چاہنا، سر چا کے شعر سݨنا، کیویں بھائی؟ بالکل ہر چیز تیار ہے، بس تہاݙا انتظار ہے۔ بالکل ہر چیز تیار ہے، عرشاں توں منگوائی ہاں۔ بسم اللہ۔ صلوات بلند آواز نال پڑھو۔ صلوات دا پڑھݨا عظیم عبادت ہے، اچی صلوات۔ اے او بی بی ہے جئیں وسدا ہی ݙٹھا ہے تے جئیں اجڑدا ہی ݙٹھا ہے۔ انج مارے مسلماناں علی دیاں دھیاں نوں، قبراں نال قبراں نہیں رلیاں۔ قرآن دی قسم ہے، اللہ تہاکوں زواری تے گھن ونڄے، ونڄ تے ݙیکھ تاں سہی سیداں دا نقصان کتنا۔ بزرگ مداح خوان کیݙے سوہݨے ویݨ پڑھ ڳئے۔ صبح شام رو کے یا منگی کر مومنا دعا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ صبح شام رو کے بسم اللہ۔ منگی کر مومنا دعا، ہݨ میرا اللہ، ساݙا ٻاہرواں جلدی آوے۔ بسم اللہ جیو سید جو ہے۔ میرا اللہ اتنا رزق ݙیویں، ہر کوئی شام دی زیارت ونڄ کرے۔ جݙاں شام ونڄے، مولا مہر لاوے، کلھا نہ ونڄے، بھیݨ وی نال گھن ونڄے، دھیاں وی نال گھن ونڄے، او بازار ونڄ ݙیکھے، جتھے اوکھی ٹردی رہی ہے۔ مرحبا جی، مرحبا جی نوکر۔ دعا منگی کر شالا پردیس اچ قضیہ نہ ہووے۔ پتر مر ونڄے نبھ ویندی ہے، شالا کہیں دی دھی نہ مرے۔ بسم اللہ جعفری صاحب، جݙاں حسین دی دھی ٹری اے، سجاد دی حالت کیڑھی؟ آہدا پیاں زندان دے در تے، وہ رت رو کے رہیا آہدا پیر سجاد، تے مر بھیݨ ڳئی اے زندان دے وچ، کرو آݨ میݙے امام۔ امداد جی سیدزادہ جی نوکراں، لکھ دفعہ صدقے جی، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ آہدا پیاں زندان دے در تے، رت رو کے رہیا آہدا پیر سجاد، تے مر بھیݨ ڳئی اے زندان دے وچ، کرو آݨ میݙے۔ کیڑھی امداد منگی اس چٹی ݙاڑھی آلے؟ استاد جی، کیڑھی امداد منگی ہے سجاد؟ جعفری صاحب۔ سجاد آہدا میں چاوݨا ہے میت معصومہ دا، کرو ہتھ میݙے آزاد، تے ݙیوو جتنی سزا، نہ اف کرساں یا تے بھیݨ دے دفن دے۔ دفن دے بعد مولا جوڑیاں رلاوی، زندگی دراز۔ جی سیدہ، جی میں نوکر، صدقے، جی میں نوکر۔ سجاد آہدا میں چاوݨا میت معصومہ دا، کرو ہتھ میݙے آزاد، تے ݙیوو جتنی سزا، نہ اف کرساں یا تے بھیݨ دے میت۔ مرحبا۔ اللہ گواہ ہے، جݙاں 4 گھنٹے گزرن، اللہ واسطے میں جیڑھے ویݨ واسطے محنت کر آیا، 4 گھنٹے گزرین، سجاد ماتم کیتا ہے، ݙاݙی اے شام ہے، میݙے نال میت چواوݨ آلا نہ اکبر ہے، نہ قاسم ہے۔ اتنی دیر کیوں لڳی ہے؟ جتنا زخمی میت ہووے، اتنی دیر نہیں لڳدی۔ دائی آہدی ہے، مر ویسیں، نہ آپ رو، نہ مینوں روا۔ نہیں ݙسا تاں سہی، دائی ماتم کیتا ہے۔ زنجیر نہیں لہندے، وہ بھیݨ تیݙی دے، میرا عابد پتر سجاد، تے زنجیر پے واسطے نہ، ہݙیاں وچ منہ بند ہو ڳئے زخماں دے۔ جی سیدزادہ، جی نوکراں، لکھ دفعہ۔ جی میں ہزار دفعہ۔ جی نوکراں۔ زنجیر نئیں لہندے بھیݨ تیݙی دے، میرا عابد پتر سجاد، تے زنجیر پواسطے نہ، ہݙیاں وچ منہ بند ہو ڳئے زخم۔ صدقے۔ اللہ گواہ ہے، جیڑھا بندہ ہݨ تائیں نئیں رنا، سر چاوے۔ چھوٹیاں دھیاں آلے ٻیٹھیو، جݙاں سجاد بھیݨ کوں گھن آئے، کھٹی کھٹائی قبر ملی ہے، آہدا کھڑا ہے، کوئی ہووے ہا میݙے نال بھیݨ دفن کراوے، یا ݙو کڑیاں آلے ہتھ آئن، ݙو مہندی آلے ہتھ آئن، آواز آندا ہے، مینوں ݙے۔ سجاد آہدا ہے، اکبر ہیں؟ ہاں، میں اکبر ہاں۔ منت لائی آئی، میݙے نال بھیݨ دفن کراوݨ آئیں۔ اکبر ماتم کر کے آہدا ہے، آیاں معافی منگݨ معصومہ توں۔ ہائے حسین، میرے شہر چ زخم کرو مت جی، صدقے، میری نگری وچ، ہائے وہ شمر کنوں بے جرم مرے۔ جی، جی نوکراں۔ استاد جی، اکبر رو کے آہدا ہے، آیاں معافی منگݨ معصومہ توں۔ ہائے حسین، میرے شہر چ زخم۔ ہݨ جݙاں اکبر رنا ہے، سجاد آہدا ہے، میݙی غربت تے پیا رونا ہے۔ اکبر ماتم کر کے آہدا ہے، ایندے منہ دے زخم میں ہݨ ویکھن، میکوں بھل تاں برچھی ڳئی۔ ہائے حسین، چا بھیݨ کوں آکھ منی پووے، ہݨ قبر اچ سمے۔ جعفری صاحب معافی منگ کے ادھا ویݨ ہور پڑھنا۔ کتنے سڄݨ ٹوری ٻیٹھے ہو، جݙاں کوئی سڄݨ دفن کر کے ولے، سڄݨ دروازے تے انتظار کریندن۔ جݙاں سجاد ولے، سیدزادہ شام اچ نہ اکبر ہئی، نہ قاسم، نہ چاچا غازی، ماواں تے پھپھیاں کھڑیاں ہن۔ پہلے پہلے اصغر دی ماں ڳل لائے، آہدی اے، سجاد، میݙی دھی دے جنازے تے کوݨ آئے؟ سجاد آہدا ہے، اماں، چاچا ہی آیا ہے، بابا ہی آیا ہے۔ اصغر بھرا کڑیاں آلے ہتھ چمدا ہئی۔ ایں توں بعد اکبر دے پالݨ آلی ماں ڳل لائے، آہدی اے، سجاد، جیݙا غریب بھرا ہووے، بھیݨ دی قبر سوہݨی بݨیندے۔ بھیݨ جو آیا، کیویں دفن کیتئی؟ سجاد ماتم کر کے آہدا، جیویں قیدݨ ہئی، اونجے دفن کیتا، تے زنجیر لہا۔ صدقے، جیویں وارث قبر۔